ڪيڏي نڪتو آهين؟ گهمڻ نڪتو آهيان، مائي نٿي ڏسڻ اچئي ڇا؟ ها ته پنهنجي مائيء کي گهر وٺي وڃ نه ته اهڙا ڏنڊا هڻندومانء، تنهنجي مائي به نه سڃاڻي سگهندئي. چنڊي آيا، تنهنجو ڏنڊو بچندئي ته نه. ڇا مطلب اٿئي؟ تنهنجي همت ڪيئن ٿي منهنجي ڇوڪريء سان شاديء جو سوچڻ جي؟ مان هن لاء ٽڪلو مڙس ڳوليندم. پپا! مان ائين صفا اجڙي چمن لڳو پيو آهيان، تنهنجي مٿي ۾ وار ڀريل آهن. او چچو، پوء زال به ٽڪلي وٺي آ نه، وارن واري ڇو ورتئي؟ ڇا ٿو چئين پيو ڀڙوا؟ لاڪ ڊائون لڳو پيو آ ۽ تون پنهنجو شهر ڇڏي ڪري ۽ هتي ڇا ٿي ڪرين پئي مون کي اهو ٻڌاء پهرين. ها ته مان ڇا ڪيان منهنجو سيٽنگ هتي آ ته مان هتي ايندم نه ملڻ. اري چري چرڪٽ تنهنجي ڪري وائرس اسان جي شهر ۾ اچي ويندو. نه نه ايندو. اسان ڏاڍو خوش آهيون تو ڪپڙي جي دڪان کولي اٿئي. ڪپڙي جي دڪان ته کولي ڇڏي آ پر ڌنڌو ڪرڻ ۾ اهڙي ڦاٽي ٿي نه ڇا ٻڌايان مان توکي. ڇو مال نٿو وڪامجي ها. مال ته پنهنجي پڻ جي دڪان هجي ائين ٿا وٺن پر پئسن مهل پڇواڙو ٿا ڏيکارن. اوئي تون هيٺ ويهه ۽ تون هن جي مٿان چڙهي وڃ هل جلدي ڪر. اڙي ڪاليا اهي ڪرن ڇا ٿا پيا. مون کي ته لڳي ٿو هڪ ٻئي جي مٿان چڙهڻ جي راند ٿا کيڏن پيا. نه ڪاليا هي ڏس هوڏي ڇا آهي. مان گهمڻ ته آئي آهيان توسان گڏ پر مون کي ڏاڍو ڊپ ٿو ٿئي پيو. منهنجو پڻ ڏسي وٺندو ته ڏاڍو ماريندو. اڙي ان ۾ ڏڪڻ جي ڪهڙي ڳالهه آ، کڻ هيء بوتل، هڪڙو ڍڪ هڻ، ڪنهن جي به پڻي کان ڊپ نه ٿيندئي توکي، سمجهينء؟ الائي ڪهڙي بيوڙي سان پالو پيو آ. توهان جي شڪل ته ڪتي کان به بيڪار آ، ڪورونا جو ڊاڪٽر ڪيئن ٺهيو؟ او چنڊيء جا پٽؤ، مون سان زبان سنڀالي ڪري ڳالهايو. منهنجي شڪل ڪتي جهڙي هجي يا ٻليء جهڙي هجي، توهان کي ڇا ٿو فرق پئي؟ علاج ته اچي ٿو نه مون کي ڪورونا جو، هين؟ توهان جو علاج به مان ئي ڪندم، ڪتي جا پٽؤ، ڏسجو. ڇا ٿيو تون ڪورونا هاسپيٽل ۾ داخل هئينء توکي ڇا ڇا مليئي اتي کائڻ جو ڪيئن ڌيان پيا رکئي. هاڻي ڇا ٻڌايانو مون کي ته سڄو ڏينهن دال کچڙي پيا کارائين ۽ ٻيو باٽلا ته سڄو ڏينهن چالو ئي چالو مون کي مٽڻ به نه پيا وڃن ڏين چوان پئي ته ديسي ٿو پيئين پيو ڪڃرا شرم نٿي اچئي پئي. ها پيئان ٿو ته ان ۾ ڇا آهي تنهنجي پڻهين پئسا ٿوري ڏنا آهن مون کي ته مان انگلش پيئندم هين. مان ديسي ماڻهو آهيان ديسيء جيترو ڪمائيندم ته ديسي ئي پيئندم نه.